بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، عشر كواكب بقول كنتني اللباد كمذا من رياض الصالحين من كلام سيد المرسلين صلى الله عليه وآله وسلم. باب النهي عن التجسس والتسمع لكلام من يكره استماعه. وباب هاي الربيد الله يسكر ربي عن التجسس isdabagalka iyo qodqodka wax qarsoon la dabagalo la qodqodo. Tajassusku marka waa hadalka dadka iyo sirtooda la raadiyo adoo ujeeddo xun ka wato marka ayada. Wa tasammuci, in la dhagadhageeyo dadka wararkooda. Tasammucuna carabiga taxasuska la yidhaahdaa, taxasuska ayaa la yidhaahdaa, haddana taxasusku wixii khayr u goona ku yahay dhahaan. Wa tasammuci, in la dhagadhageeyo likalaami man duul hadalkii yakrahu kohanaya istimaaca, inuu ruuxu dhagaysto. Ruux iyo qof aanu jeclayn hadalkiisa in la maqlo ama la dhagaysto oo dhagaysatood u dhagraariciso in la iska reebay, iyo waxyaabaha kaa qarsoon ruuxu uu qarsado la dabagalo la qoodqoodo ama la baaro inaan la ogolay. Qaal Allahu tabaaraka wa tacaala, walaa tajassasuu, ha isjaasuusina oo ha isdabagelina. Ruuxu wuxuu qarsaday yaan la dabagelin, guryahan yaan loogu daadanin. وقال تعالى وحكم الرب يلي والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا واثما مبينا. مؤمنين تايكوا مؤمنات كادت كدبا وحي سن غلبسن كدباتي كدبا وحي دوشا اورتين ذنب وين ايو بين ابو رعد. وعن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال اياكم اسكتشروا اسكو غاد اي وظن مالها حن malaha aan yacni dhanniga huna kii sharciga lagama wadee axkaamta lagu dhisaayo waxaa laga wadaa tuhmada ruuxa la tuhmo daliilka iyo qarinada midna lahay. iyaakum wadhanna, malaha xun iska ogaada. fa ina dhanna, tuhmadu iyo malaha xun akdabu lxadiidi, hadal midka u been badan weeye. yacni male iyo tuhmo aan daliil ku dhisnayn oon caddayn haysanin waa warka kiisa u been badan wey. marka iska ilaaliya ayaa loo jeedaa. marka waa qaacida aynu soo marray baa meesha ku durersanayso oo mataa warada takliifu bigayri muktasabin tacayana sarfuhu lisababihi aw lithamaratihi, weeye shayga malaha ah waa wax usub bini aadamku iska celin karin oo naftaada iyo qalbigaada kusoo boodaya oo qulub odhanaya. laba ruux hadda haday meeshaa galaan, nin iyo dumar ay meel galaan, waxaadii amay xumaan samaynaya shaydaan baa warkaa kugu soo tuuri. shanqar baa yeedha gadaashaada, waxaad isho wadaadkii neef baa ka fakatay. waxaas waa waxan haddaad wuxuun tuhmo keena aada maqasho ama aada aragto inaad wax malayso oo tuhun aada qaado waa shay daruuri ah, waa khawaatirta qalbiga ee nafta ku imanaysa layskama celin karo. marka maxaa laga wadaa mar haddaan layska celin karin? ha ku dhaqmina wey, ha rumaynina, tuhmadii malihii dhab ha ka dhigina, ha ku go'an qaadanina buu ilaahayna leeyahay subxaanahu wa tacaala. macnahaas waa macnaha innagu aynu awoodno ee takliifu ilaahay nagu mashaqayn karo ee daayin iyo samaynba, laakiin qalbigaada inuu wax qulub yidhaahdo ood wax malayso ama aada wax tuhunto markaad aragto waxaad qoonsato ama aada maqasho waa shay adigu aadan iska difaaci karin. qudratulbasharna ka baxsan, awooddanina ka baxsan wey. laakiin waxaynu awoodnaa wixii aynu malaynay ama aan tuhunnay ama nafteenna kusoo darriyee ku yimid inaynan ku dhaqmin, inaynan dhaqan gelinin, in aan wax lagu dhisin, taasaynu awoodna. taasa marka la iska reebaya. walaa taxasasuu, wararka aadamaha ha dhagadhagaynina, dadka sirahooda ha dhagadhagaynina oo ha dabagelina. walaa tajassasuu, dadka axwaashoodana ha baadhina, afaarahooda yaan la baadhin oo si shar ah yaan loo dabagelin. walaa tanaafasuu, adduunya ha ku tartamina. walaa tanaafasuu, tanaafuska marka waa maxay? waa adduunyada lagu tartamo. tartanka adduunyada aafuu keenaa, xirsi buu keenaa, kala dhimashoiyo dhibaatuu keenaa. kii khayrka ma ah, khayrka isagu waa matluub in lagu tartamo. walaa taxaasaduu, ha isxasdina. walaa tabaaqaduu, ha isu caroonina. walaa tadaabaruu, dhabarka ha isu duuna, ha kala dhimanina. wakunuu cibaad allahi ikhwaana, walaali iyo addoommada ilaahay walaala noqda. kamaa amarakum, siduu rabbigiin idiin faray inaad walaala ahaataan. almuslimu akhulmuslimi, qofka muslimka ka kale walaalkii ah, muslimka kale walaalkii wey. laa yadlimuhu, ma dulmiyo. hadduu muslimku dhab yahay oo diintu dhab ka tahay, walaalkii dulmin maayo. walaa yakhduluhu,
ما قرب وقليلو ما هي هيلة كما وايوي خذلانك وإن ورالك هيلة وكام مدنا يقرب إصداق يقعلم وكام مدنا وكام وايو قرب كيسا كما بحو ولا يخذله مهوچيو يعني أو مهيل وايو قرب كيسا كما بحو ساسا اللوچي ده هذه مسلمين ليها وإن ليس قرب إصداقو هل قعان لنقضو ولا يحقره مقور صدو مضرب ولالكي التقوى عبسد الربطان ها هنا قلبك كتما دائيا نيادا التقوى ها هنا ويشير نبي وحفرتك في قيامرك سدا لها إلى صدره بقسي اللابتسي حبت كيسة بحسب امرئ من الشر قفه وحاشر قداقه وآفؤ غفرا يدنبي أن يحقر أخاه المسلم وللكيس مسلم كأنه قرصده ومركاه ويسه كل المسلم على المسلم حرام مسلم كستا مسلم كردمان تبا حرام كأه يعني روح المسلم كجبي أهامبا دودو بأهامبا وكا ممنوع إن أتكحد قدبته دمه ليك إساء كاربا إن أتكحد قدبته وعرضه شرفتي سيما إساء كاربا إن أتكحد قدبته وحكا شيكته وماله هنتي إساء حرام كأه إن الله سبحانه وتعالى اللويني لا ينظر ما إيغي إلى أجسادكم شركينية قنكينية حوقينية فيرينا ما إيغيه يمرقهن ولا إلى صوركم مقالذيننا ما إيغيه يقرحدني فالحمدينية مذوقيني عدانتين ولكن ينظر إلى إيغي وحقود سهاية أو حكم كحرانية هاي إلى قلوبكم لابهينية وأعمالكم عملكين قلب غوحات كهيسان حقا نأذكر قنتان تاسع النار إيا شناء كحرانتهاي إسئلة لي وقلبيني عملكين إلى الشضاء وفي روايات رواية حدك ولو حكوي من لا تحاسدوا هيس حسدنا ولا تباغضوا هيس عروننا ولا تجسسوا هيس دبقلنا وحيابها أسطران الذين كقرصدي يان لقد قدنا لا دبقنا ولا تحسسوا ورك الذين كقرصنا هردق دقينو هرادننا ولا تناجشوا هيس فلسنا تناجشوا بيعيان لسكو فلسين مركز سوق وحلقنا هذه واحد دون إن إناد إبسط أمضها كو هكو قرب قلنا هكو قربين وهكو قاليين مرك ولا تناجس ما شهر ولا تنافس بيدبات الله ومرك تنافس كرا للشيء ونجشك إن بيعادة إن بيعادة نمان دونين وقيمه للسراء قاضو وأنا إنت أكد ريد هذا تاسل لوجه دا ودباتي كن قون إيسا تدك السوق ليدا يا مسلمين تقن عسانا يي عقدد يعرانا ويريبطيك لدمشو ويكنتا وكونوا هذا عباد الله الضمد إله وإخوانا ولا نقوى في روايات رواية حديثك أولي وحاكوي مضوك لا تقاطعوا هايزقويننا ولا تدابروا ربرك هايسدونا ولا تباغضوا هاسعروننا ولا تحاسدوا الدنيا هاسكحسدنا وكونوا عباد الله إخوانا وفي رواية وحاكوي مض ولا تهاجروا هكلا التقينا هجران كي تفرغ كينا يا أما قلبك لمن يسكى إلى ليا ولا يبيع بعضكم حيابها كينا مرك هجران كينا يا يكلا هجرت كي يكلا لمن شدا وحاكم ذا معناها النبي الشيغي ولا يبيع بعضكم بركين يسون كد الإيبين على بيع بعض برك لبيعي أنا بضيع روح كي إبزنا يا هاي قد الكينا تيضا كرقسين تيضا هو هاردين مرنا وحايز قرب أرد يدك بضيع ذا سوق كينا وحلقي إبزنا يا مرنا مشترين تو حجذنا يي العقد بحنا يي بترتم يي لا بد أبلا ما أقوله مركو روح مشي كذا قاضو أو كقاضو هكوف فليسن ولا لك بدعو أسو نينك لجر جرنا يهانا هجرب قال محايا لي عقدة بيكين يسوي إشكو دعية كردي مشو مسلمين تون حال الدنيا يا إنسان الدنيا هو كلا التجين رواه مسلم بحديث كورية بكل هذه الروايات رواية كان صوشي قدام مسلم كورية وروى البخاري أكثرها بخارينا بدن كيت رواية كان صوشة بدن كود بو ورشا مركز دردارا كا إيو أخلاق دا إسلامي كا إيو مناهيدا شرعي وحدكو حنبارسان يلا قد دون يا مسلمين تو إنا يكون رغمان سي إلهي سبحانه وتعالى آخرية أدون بأقول إيو وعن معاوية رضي الله تعالى عنهما معاوية نبي سفيان قال وحول السحابي سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول إنك أذو إن اتبعت هداد دوق شؤد راعدو عورات المسلمين مسلمين تعورض وحي قرصدين عيبته وعورض وروح قفك بآدم وحو أسطوري قرصنا حقا نؤوسا شعلا إن لقو أقاده هدي لقو أقاده لقو عيبين كرو لقو دوري كرو لقو دلعين كرو أي عيبت اللي عورض اللي ده إنك أدو إنت إن اتبعت هذا الضبق شوط قد قده عورات المسلمين مسلمين تعورض وضي وحي كا قرصدين أفسدتهم واد خربيسا واد فخربيسا محايا إلي
روح بكستو بن آدم هدي لا دبا قالوا له قود قود حمان بال لو ارك حمان لغما ويا آدم الا من رحم ربه مرض حمان تي اوغات لغا قرسدين عقد باد قادي روحي واد نعي اسنا وكا حيون وكا دمانيا وكا حمانيا كلا تكتي كلا دماتي ملحم بادو قادي اسنا دارين حم بكا قادي اذا فان لو باناي دينتنا اي كدكتبه ميشي كسوبويس او اما سنبي وحوري كيتا وحاثيغيسا ان تفسدهم ان افيس امتي اتبغش عورات كودي. حديث صحيح رواه ابو داود باسناد صحيح. سلف وحيرون جن حديث كان وكم قال النبي عليه الصلاه والسلام وكم قال معاويه وحديث ربي وقو انفعي. واجد دمبو خليفك اما اوها مدحوين المسلمين تبقر كاوها مو قالين ان رعيتي يا شعب كور لوغا كينو. حتى هدي هول خطر لوكن وسأقدك يجري حديث كانوا نشيك يجروا ونجروا ورد أمضي إنك داية نينك وحبنان كدكتير أرقتان أون أن هوشي سهل لقد تشهد لكن توقلك يا قد قد كإيقا داية. وعن ابن مسعود رضي الله تعالى عنه أنه أوتي وحالوك مسعود وحالوك يعني برجل نمبا لوشيك أرنكيسي لوك يعني وام حي وركيسي بالوك يعني أصدقوا وضع نينك وصعد الله مكينيني وركيسي بالوك يعني. فقيل له حلقوا يلي هذا فلان كان واهبل تقطر اللحيته وقركيس وكتقبعليه خمرا خمرو هبل واكا ميشن جوغو قركيس وحاكا تفقيسا وكتفقه هي خمرو سيدي روح مكو بيها عبو اما عانها ورمو يحوقو كدريران واتقرغتينو ملاس لفقريتك اما تمها قركا ايا وحكا داتا. هذا فلان بيده رواية كحتك وحي عديان انه نينكا وليد بن عقبة نينكا لك لو شيغيو ابن مسعود ومركا امير كاها كوفو امير كاها عبد الرزاق مصنف كيسية طبراني يا حاكم بيكوي مادين روايات كعضينا يا نينكن لقى اشتكونا يا لجازوسا يا انو هاي وليد بن عقبة ابن ابي معايط واتقرنيسا هذا فلان ويو وتقطر لحيته قركيس واتفق لي هاي اما كوكب علي خمرا خمرا كدريريس فقال وحول عبد الله المسعود انا انا وقد نهينا هذان المسلمين هاي وحان القريب عن التجسس اذا توكل كي قطقط كي جاسوسك اذا انت انا مركا كتوس حد يكون مرفوع نهينا صحابي هدويدا هذا صومرت المصطلح واحد مرفوعه هذان المسلمين هاي هذان صحابنا هاي وحان لو ديدي وحان لفري وحان لامري ضد مقشو واحد مرفوع ولكن اصي شيء ان يظهر لنا شيء هذه وحنوم مغضوب بنانك ان وحكو ارقنو ناخذ به وانكو قبني النابور نينكا وحو هوس وعبي وقرصد يدنكو انت طاقتها كفر سن اما قرو او قشين هذا كو ارقتي هاي كينينا هذه لكن بنانك يميلها سوى لما راهي انو ارقنو وانكو عقابينا لما أقول مركز دواجل كل روح وكاقر صدي إمريه سخاص كأقصى ما يستنتج جاسوس دواجش إنات كدعة وإسام حكوا كوك أنت لما أقول ممنوع إن أن وهذا المسلمين هاي أن صحابنا قد نهينا وحال أن الجر يبي عن التجسس عن البحث عن بواطن الأمور أرمها لقر صدي إن أن دواجل الله قد قدنا لودي ولكن أصي شيء إن يظهر لنا شيء من العورات من الذنوب والحدود والمعاصي وحون معصية أما الدنب هذه روح أمه جستحقنا كتعلقه نأخذ به روح وحنك قبائنا وح أمه جستي حديث صحيح رواه أبو داود بسناد على شرط البخاري ومسلم مركة تاسي وحلوجي ذا روح مسلم كأي مستور الحال أهل السطر كأي معصية السمية لكن قرصدة إن لا تبقى لما أقوله هدي لا سوى جاس وسوى ورك سرت وقرسنا يلا كيننا لما أقول إن لو عقابه الله قبته هدي مركا أيسن كدا عينين مفسده وحق الغير وسكوت تعلقين مثلا وحال لو كان أمير كمان يمكن مسؤول كام الشيخ الله شيخي هبل إيه هبل حالا يحيي كوتا شدن سسرة إن هبل بريد دلان إن يجبر كفسدان إن حول مسلم دعان وأنا هول سرة تاسين الله تبقى له واجبة سلوبت باديو هنتنا مسلمين تا ديجودا يعرض على مسلماتك لكن وا شيء الروح وقرصدو الدم بيا أسير ربيع ودحية أم بن آدم حول قوي لين تاسل لو جدا وهاكلوا مش عن كب حيو تجسك عن شغل كله هين هدي الروح مع سيدة وجوري سكوت سماينا لكن شان قد هذه الرات كذي وبنان كلا جم مقلاي إذا عورة ما تعلم قرصنين
خمر عبها يا دربان يا ميزك بقرعها يا شيطان يا حمان كلها هي درسك يا بنان كره بالغ مغلاه توالود داني شنتا لا لا قلي مركا ايضا لانه وحي معي وحقرصون ما هو وحبنان كيال شيء مركا دو ضدك بنان كتشوغا يعني الى هامبا لوغو ارغي لمقرا هايو اما لوغان ايو وحقرصون معها روحان وحن نقون هيا مجاهر بالمعاصي من نقون هيو اهل السطر ني وحقرصون معها وانين لبريري اون حرمه لهين كاسو كالي وكي هذا كور سيدنا عمر رقم حولها هابين كمركو اسكو مدو بادئ الى كالا سيحدو ايو انتو درك بدشو ايو مغالا دحقا دي شري سي مركا بلوو اوغادا باهي شرتي يدب شرون لوكيني انو شرو هابين باسوغو وداد الله سعودو وحوم مقلن قري درباني ميزي كي يرى هي قيلي يا صوحان نينك الله سعودو ونينك قرقا ميات قرنا يسعيد اسكالي من ما يا امير المؤمنين ارا قرن هي كيم بور نين ربنا اميا ويلو دلهو نين وين هابا اسكلا غوريك سوخا يا ميزيك يا بلايا كيريسي يا خمري اس عمر اي وحا وداتاي وداد كلا سعودي وصيفودي وطي وبكودي مركا مركا سويلو دنبغو ان كوغو هيا ما وخي ساعدان لغا بلاو محكمدان كو غينيا محكمه ديان كو غينيا مركه وحوري يا امير المؤمنين انا هالمر بان خلدمي بوري اون هالمر بان خلدمي معصيان كو دحاي لاكاد لو غوربد خلدنت الهي وحو كار ريبي بتجسس كا ددك ان لا دبا غلو لا قودقدو وانا اجاسوستي بوري لو ددك ان لا استورا لا اسكو اوغاي حدو مدو شي اوغو ارغتي حدانا ان اد عيبيس ربتا أنا هل مر بين إلهي عاسي أظن الله بقرب إلهي عاسي ذيف إن دربان لما علينا أمم يعني خمرة الدريمة من صور هذه بان أمم لينية هذا بس هذا تصو محسوستي وحوري وحنا أنت تكبح هذا عمره والله الله مر يوم وقت وحوري تكبح هذا ما بري وصل اللي حدا أنكو جيام يسوى بلن بادي قاد مرض ميرا دون نقرين حوري عمره عو هذا دي سيد ديس ولي قد بقول نقرن وده ينيك مرض بقول عمر نقرن المهم حق بن آدم دوكو تعلقه وتصيرت اللوغا تصيرت واللوغو هرتيك خطروي هذي شيء هذا قر سهو سؤوس سماينا يا وحي وقف بحام أوركي سامة شباغ دي شنقر دي زيدر سوين مقلان يا بنان كي ودوين كان وعبكو ما قرصون مجاهر باطبي المعاصي متينين أسطرتي بابنا يا عن سوء ظن بالمسلمين من غير ضرورة ريبد الله اسكر ريبين مسلمين تاين ملاح اللوقا هذا أيضا وحكو وقص بي أي سنجر النهي عن سوء الظن ملح ان لو قاد بالمسلمين مسلمين تو انغ سو مره وان اد ملا وناكسن كولا دقنتو هدا وح سو غورعان ان بيسن و قبتين بد كسو قاديس هدا هوين مهر هوين غورسدان ان اي ولي ك مهرسدين او طريقه الاسلام كان مريان بد كو خنباريس هدا صلاه تكون هيان اد كو خيروتو ان اركانتي صلاه دي شروط دي وفسدين بد كو خنباري كسو قادي او وانا جاء ان بد هينيس xoolahan ay iibinayaan suuqa ay la joogan ay gad hayaan dharkan ay leeyihiin ay iibinayaan iyo waxan badeecada ay qeyrogayaan kulli wax ay u leeyihiin ama wakiil ka yihiin oo xalaal aad ku xambaaris ila aad xumaanta ogaanayso maamulkooda dhaqankooda xaaladooda iimaankooda islaanimada kulli sida ugu wanaagsan ayaad ka soo qaadid ka muslimiinta haday marka wax ku cadaadaan mooyeen min qeyr daruuratin dhibaato la'aan wax kugu qasbay inaad malaxun u qaad ila laga helayo ونقبل وقوقيا قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن ما لها وحبضنا وكم إذا كرد يراد وحبها كل السنة ها عسكننا إن بعض ظن إثم ما لها بركوا دنب مركوا سلامة لا يعادلها شيء بركين الدنب ما أهلوا يلبرنوا الدنب كي دنب هاي كي أن دنب كي باسكاك كاللاباني أنت الدنب كل علاها كبه فقوم ما لها بمعنى علي هذا نسوم رأيناي ما لها يا الله عسكنا وحلو قد سنوي أما ما لها شرع قد شجع إن الله عسكدو الدين تلو قد سوسي ذا مخاطجة يوح لها المال كأصل لقى الله تهم هذا اللي وجد تهم أن دليل له هي شرعية وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إياكم وظن فإن ظن أكذب الحديث إياكم وظن ما لها حن إسكا إلى علي تهم هذا حن فإن ظن أكذب الحديث متفق عليه حديث حسن بعض أهل العلم أي تحسينيات وإذا دنا أي شيء أنه موقوف يوم موقوف صحيح يا سيدنا عمر لقوري
احترسوا من الناس بسوء ظن باجرة. احترسوا من الناس بسوء ظن. ضدك إسرائيل عليه وإسرائيل الدفاع وكذا ورصدا ملحن شر حكومية إليه خير حكومية إلى شر وطوك هاي. حديث كأي كان محل قد جمع بين هذه وحيليه ويكل دوينه حديث كاسي وحال لقوا ذا مركات أمارات يا علامات كتوصي الشرك الروح أن يكون مغدا مركا أيضا وحبا شرك الروح أكون حكومة لكن كقاشامو كقاشام احترسوا من الناس بسوء ظن. حلقة مركا ما يقدرين آد شوكتو أما أي علامات كتوصي أنك إنه شرلوي هاي أكون مغدا أضوغو ننك الشر يحمر أكون حكومة لكن كقاشامو كديار قرو وحديثك قال الله يا كنوا معي ما لها نوع عاصيات قاضي وحبها كل سن وروحها خصية أسوي إنه ننحية يا حكومي إنه عافية يا حكومي ما له حل الدون يا حلو كل سهايو إن وشرعه اعتباري أو شرعه وحجو أركو شن بقولوا راهب أما بوب أما قيس هذا يورخو شيغان محض ملينيس شن بقول أو كنيستك يميد أو وداديه النصارى دا أما بادرياش يهودا أكو الدين تود أكو في عنا وحكو دين ودادو ننكي هيبا لاغود انتا نغا مغراتيالكا شن بقول أو دقي ووليب وداد دينيد دين تفاسد بها النقوطي إنا ينرون شيء هيان با قلب قادي نفط هذا قلوب ليه أكو قسو بودي لبا ودادو مسلمين أو إسكا اللو سهلا كو يلي هبل ووردنت ونول يعني حقا ملاها هذا شنطان بغين رون شيغا هيان لبدا ودادنا أي بين شيغا هيان با ملاها هذا أبضاني لكن شرع وحكو أمر إياه لبدا اللو سلوركو أنا تقبطه شنطا بقول لآد بينيسو لماذا؟ قال وركين إن الله عسكوه ميدكو يقودين في عام بهان نقضي شرع دو ويديد مالها ماشا كدالن لا يشان تبقل وركود وكجلين ليو ماها مال العسكن كرو وقرينية أمارة يظن غير معتبرة شرعا وهدر لبدا ولا ما ضحكوا سنة لو سهل كوركود الله عسكنية لكن ماله أتك قاضي شان تبقل وركود النفط هذا قلوب يري ما محاضو قاضي الدم بما سيدو قدر ينتهي لغمه لكن الله حكود استهل ديتني قاعدة إذن سوى شيئا بمسألة قصة لا يسمت باب تحريم احتقار المسلمين حباب يهريب الله إسكار ريبي أما حاران إن يتم المسلمين تقول الله قرصده لا يسو لا ضرابه قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا لا يسهر قوم من قوم رقى قيبك ماذا قيبتك لا يسن قرصن يسن كتش جيسي يسن ضرابين ليسن ليد عسى أن يكونوا خيرا منهم حال غيابا كو الله قرصنا يابا إني كخير بدني كو واحد قرصنا هذا واحد الرابع إن الليد تاب الله غيابا أو كاف يعني عند الله سبحانه وتعالى كان قرصنا سيد الرابع ولا نساء من نساء دمرنا دمر كريسن قرصنا نوسن الرابع عسى أن يكون خيرا منهن حال الله غيابا إني كخير بدني ومد واحد قرصنا سيسن كتاجس مشيق سنيسا تكلابك في عين لغم الشيخ صني ولا تلمزوا أنفسكم نفتي نهاع بيننا لمزوا ودورتان كعرفك لغا الشيخ يا ليلة هذا وذا دانو حيدا ما هو عكسي أوه وأمرك فلوح لغو عيبا إيوه روح أفرت كعايدو أما إن لها أدك قرصته أما بشمه يدبنها أدقل لعصود ما الشيخ صتوك لمثلا أما مضح أدقون ريسو أما إن لها أدك لوريجس أما أدهروفته سيدة هوينكو سمايا سنكي وحبي كبك بكسيان ينضف وضع السعودان وما قال مركي قريو حيلي لمزه وروح أنا عبيسوت قدرته مذاري دي إشارت حق شرك يقدمها نحن واحد ما يلمزه والتعيير بالقول وأنا الأفكة لسانك يعرفك قدرته لما لا ولا تلمزوا أنفسكم أي إخوانكم ولا ليهن هدورنا أنفسكم تاسيو حلو جدا مسلمين ولا تقتلوا أنفسكم وقلوي لأن الروح مسلم كا نفط ذو كالغس وقادوي ننك والكي وحكا الشيغي نفتي سيبو حكا الشيغي مردي سيبو حكا الشيغي
ولا تلمزوا أنفسكم نفتين بمعنى ولا لهين هدورنا هقورسن هعيبيننا ولا تنابزوا بالألقاب نانيسية مغعيحنا هشكو يرنا تنابز كواء التداعي التنادي اسكو رواقد اسكو يرد بالألقاب جمع اللقب مغعا وناكسني جنة كبود إيو جن مدو إيو محاكور هذا شر مليقا إيو وحيا برنو عاس معيها النوع عاس الجاهلي قويل هايين حلق الجاهلي قا عربته هوين كوضا إيو الضوم مدو ده مقعيون وناكسن ودبعسن ون حريسي نعو كم مقطي أولب حجري ويلشو دهنا مقع لغن حي أولب حجري وحي ويلة حرب إيو حنظل إيو مقع مكان مقاشا هل كان لغور فن بي أولب حجري ويلشو ده قبلها إيا الضوم مدو ده مقع معان ودبعسن وروح سوق هذا أي أولب حجري وضي عربيت ما مكان لو يديه وحال ليلي محاد أضو مدي إنه يا قبدهين إنه ما قعوانا أكسن أوقب بحسان أو أوقب حشان ويلوش إنه وحلا قلنا حوقب بحسان حدا أضو مدي يا قبدها أنا قاس كوكو تلقى الله دق وانا أكسن أنا مقاله ودق تاندو أي كدوك كل راح إيش أنا أي كدوك سته ويلوش إنه وحنا كوكو تلقى الله عل إيا عدو إنه نقد عيا ورقا إنه إيسا إنه مركا يمغلين هبل باسو صعودة أي كايدو صور دافتو هنا ويرش وارق لو دياري هذا وتيرين ششيء يا وحلاقة قباني قبلها هني أضم مدن أنا قاس قلت لك الله إن أنا مقع وأنا أحسن أنا أقول يرنو ما خلوا يرنو مقع أنا أدبجنو مركز كو خلدنا إيه أنت نوى هول سكية تنوى ششيء الريح ورجاز النبي وكده وكما عبد النبي وكده بدلي أنت صم مقع بدل صمون عليه الصلاة والسلام او اما بومبوني امام بدن بالله سعوتي اما مقعو مقعي خربون وقلب سنبوها ولا تنابزوها اسكو يرينا بالالقاب مقعي حنحن بئس الاسم اي بئس الوصف والاسم مقع لسكو يرى يا لي تاما تلمان لسكو تلمامو الفسوق فاسغ نما ان لسكو يرى اما لسكو تلمام مقعو لي بعد الايمان اي بعد اسلامكم انت اسلامتين كذب جاهلية وحال لقوا جاي مركز إسلامتين كدي بينا تلمامة قلفسن يا مقع قلفسن أو شرعة وإديد الصب حسان وحاو يو مقع بعان أو شرعة وإديد ومن لم يتوب فأولئك هم الظالمون أنت لقرر بكدي بدك كن قوم وأيو كوا أنتم وركا سجى وأقوى إلهي الدلمية وشرعي بالمري وقال تعالى ويل لكل همزة لمزة وحاو ذي ناردو هذه أيان درو لكل همزة ميت كسو حم بدن افكا اي ادنك وخ كحنت لمزه عيبين بدن همزدو همزغي لمزو وا اسكو ميد اون مرنا وا عربك وخ لغه حنتو وخ لغه عيبيو لغه دلهعيه اما ايش بالكيد يا دبنها يا فرها يا مدخا لغونديو وا ان العكسيا العيب بالفعل با همزغ ليدا ودا اورنيا والعيب بالقول اللمز با ليدا والعكس صحيح ان لاس دام برينا وا لا شيغا عرب قاسال لدي سماري روح على عاي ويلا تاي عرب قاسال لغو قلوحين أما لغو سو تاقي أما حقا لغو ريحي بشمها لغا حماني اندها لغا حمان سنكا لغا حمان فرها لغا حمان مدحا لغون دين أفكا لمروچين وحاس شاك دي يا بدل لي يا بني كم حال لي هذا همزا لي هذا همز بالليد هذا نينك السمائية هو شرقا كدك تانا وسيقة مبالغة وانينك حنت بضاني الدوريد بضاني أفك يأدنك وحكا الدورة لمزقونا وإن عربك الله بعد الروح هذا وحكا شكتوت هذا أفضل من روشين أترى هذا واضح حنت هاي ترى أما بين أتكا شكتوك وحد قدبت أيقونا ورقا قالوا رقا قالوا ويمرك منافقين بارقا قالوا ورقا يهودية مسلمين توين يكفوك هذا وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال وماشي السلف حتى أورن شرين وحاجر سبحان الله يدم بلقاق قري سبحان الله بات يا دم بلقاق كبير من الكبار كون قري سبحان الله سوردي حس إلهي وجن الوقل ما هاين ها هذا وحكو حماطو دم بلقاق قري نمبات رب الله وحشي أفقر رعب وهاي مركز وحكة تلع سبحان الله يا باتر معنى دوامح يا
وحن دوا حماتني قوار عيده وني وسكامو يحب الشيء يزيد وحب الشيء يزيد محاضة هيدوي من ضمير باس مزد بنادم بطيبة كوطة الله أكبر بدب لك أقول قاب قضوا استعماشي والله فزرني إنا لله وإنا إلى الراجعون باطنين دم بالك أقول لأنه حنهان يقول سباق تري مرك أرجع إسكي لالية مرك هم بدون كلية أونين أرجع عي أكلية اللي بقول نرجلي هذا الدين تي أريد وأنك سنوي عليك ستقول سي يدورت روح مسلمة ودمبي ودمبي عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال بحسب امرئ من الشر روح وحا شر يدنب وغفلا أن يحقر أخاه المسلم ولكن مسلم كأنه قرصده ولكن مسلم كأنه قرصده أما الضرابة أما أدره رواه مسلم وقد سبق قريبا بطوله مسلم بحديثه ورشاء سوى ديرنا مرد ويتو صور مري وإنك صور مري لكن مسعود وأنه صور مري وذكر نيسا وعن مسعود رضي الله تعالى عنه حديث عن جد أبو هريرة عفوا بابك من قصة بلون صوم هاي وعن مسعود رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل الجنة جنة ما قاله من كان في قلبه أحد كأي قلبه سكتشره مثقال ذرة وحير من كبر إسلوينا وحير إسلوين إنك قلبه سكتشره جنة قلم هاي ولذلك عند الإسلام علمته إيمانكم أما إسلامكم لبا وحوليه النقيد بوليه لباك السور جدوله لدام بوليه الشرك والكبر دينة إسلامك لبا الشيء بيئدا إسلامي ماذا لبا الشيء بيئددكو وعلكو وعدوكو كبر إيو شركي شركي إله لو شركي إليه كبر شرعاتي الدين كاللغا سنتاقو وأنك سومر رينيك النبي قويل ورقعان تميدك تا كعب وحكعون لا أستطيع لا استطعت فما رفع إلى فيه ولقي قعانت الدب وين جبت كبر وين حنا في وحيد أن هدي الله نبي محمد وحوش على قرها أما بعور كتيت كأنه بقول شعلان شري أنا أقول ما شعري كافر باطي هذا نبى وحلو وش كيد نبي محمد وحوش على خضار ترياشين كله قد الله عض وحوش على بعور كتيت كا الدباء والبطيخ بوشعلا حب حب كأما بعور كتير كذا بلكن بريس كدر سطانة شالا يو سمت قانا قرقرها إلى صار له شيء قراه وير ما هذا بعور يبعور كتير وكل دوني لبان نوع وكل دوني ربادية تيم بعكس وردين ركورات باتين المهم نبى الله شيء قبل النبي قال شعلا مرقاسه كل أنا قوم متشعلي ما شو بسكت النبي محبه والله شيء ما إذا بستت هذا تعيش هذا تعلين بقى وطبعي هان هذا كهل ما إذا بستت النبي قال الله شيء جاي مرك هذا قوت أنا قوم متشعلي مع هذا وحوي النبي محمد وحان بن آدم تعلانين أيوة تعل هذا مرق عيد وابو قرص النبي قال قرص فقط كفرت بذلك الرأو واجي النبي محمد كل أنا وياك ضف إلا كأنه جبر سجال ترى مقر سديد وهبيض وغيره كوك قادين معيل هذه يا وده قادير كادي وقال كافر باتي كوير هذه شو ما قرن إنسان كل أنا جبر سجال ترى ما أروسه وسمه شخصيا ودا كدا كود وكتشرو سكيل عليه شو لا يدخل الجنة جنة مقل من كان في قلبه وذلك ما أذكرك وعمله يسكو واقع يسكو أربع هاي والله بكل هاي يعني الرئة وما هي والربري يسكو جروب هاي واقع هذا وهذا من قضاء اللي يدي لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر إسلوينا شريعة إيا دين كإيا حكم كإلهي الحقوق قرصة أما أديد أما حق الناس أدلمده أوضع إيا قرصة حقرته والله بل إيا دي نين لبضع سقلبك سيكترته جنة مقال
فقال رجل ننبع صحابي عبصدي وحكبقي هولو شعليها إني كبير كميتها نبي الله أن عضيست برهو شايدا هي إن الرجل يحب نبي الله ننبع وحكبقي أن يكون ثوبه حسنا مرديس إني وناكسنتها ونعله حسنا كبيسنا قرح سيهين ما كبير بأن نبي الله ومنغل نرقلها فقال سبحانه وحر إن الله جميل يحب الجمال إلهي وناكسيهاي وناقي يقرح ذي بالعذر وشعليا الكبر كبركو شرعه الديدين هلغونا رمضان بطر الحق حقه للديدوي حقه لإسكالوينا دوي وغمط الناس يددكو الله قول صدو الله دهرابه رواه مسلم صومالي دو لبكا يستهد إن الله جميل يحب الجمال بس وحي قليان عيقا تشركو ذي قنكو ذا ويحرودان ويسقر حيات لكن ما له الدقيهين يقريه هذا أفاف كيسا قريها أفاف كودا أرضا يضوضا والدوين كودا ما له يكونوا ليهين مركا تكتو حد مودي وبصيبو إن الله جميل يحب الجمال جمالك كلية أمر نقول هاي جنك هذه شرك هذا أفضل هذه أرد هذا ويني هوشا كم مقطع عررت هذا بوس كأدي جنت يقول كات كنا الشهاي بل حافظ إسلي سمعت روح كتاج نيروبي حافظ ضعوه سخ بدن يقول لي ذاته يقول خريبا وين ضد كان نيروبي يقول روح حسن بنا كنا يقول حرق بدن بل أنزلها لو كوني صدح يوم واحد دقي كمبالا حافظ الصومالي دقيهين اسليمه كسي درنت مقعد محي اهي كسي مي نفس الشيء ماشي اتقتي الصومالي تشوغان وحادي ايغو ما لا سوسف كو قروح دوديه دركودي اسي وخرغون هيا ماشي كي يمادين حردو في وحردو في دوفار انو دقيهين موين بني ادم با دقن لورن ميس هوشا سوى دقن حمو ودين الان نظافته وقيب دينت النكمده ضنبنا النكمده وغبنيمو ملها دقنتين يحافظين يودوين كينو اسكا نظيفيه اسكا هجاجيه دقاله كبحيه وقيب دينت النكمده عذرات كقايزان عافي مدرات كقايزان صنبوري اللجبت كقايزان وليان سوحي لدقنتين وحسن بور قبل ملا سومالي ورانا برفتو كايا انهم من الملا هيا سانكو فرين مانتو رانا يدين كايز ديليا وجهات ديني ودوين كيني حافظة دقنتين اسكا اسكا هكاشي ودينتي نقايب كاملة بلعلا وانا اكسن اسلام كي وحترتا هذا قال دي بعد ان كديدي هذا اسلام تان هذا اسلام اما سيدنا كون نقول نبي لي dhaqankii nafxuni gaalada wuu didanaya dhaqankii nafxun diintina loo tiirinaya soo halis ma iska ilaaliya hawshaasi baryahan aad baa olqolo looga waday mustal amiin masaajid oran baa laga hadlay reer bilaal hawsha wali maysa ka hadlin xilkoodi caawa inaan ugu qaato hadiid kaan xusuusiyay inna allaha jamiilun yuhibbu aljamaal آثار فربضون السلف كتبت بأن نظافض إن الدين تير نكملت هاي عضين السحادي ضعف كجر وابي كتبت بأ إسكا إلالي ودوين كيني يقريه إني يقول كيني إسكا هاجاتي ونظافض كد دالة وبلعد وناسن كد دالة ومدنا دحت جوكتان دين كه قدرنا رقمين نحن قرصدا وانا أمو تيا وحكلا دين ترينين مسؤوليات كإلهي دين صار ومدنا دين كأقو يردان هاي تاتكتكتين هدانا أمدي سوزعوتي يا الله ديدنين وركاينات فانتن بيلات روح مسلمين تودوين كودا كودا ذي قشيمة ومجرم ودمبيل حرام بكو أقدامنا يا دولة إسلام هدي جرتو ولا كرباش لها انت اللي حرو وبيع عصباء لقدر تشيو وبيتي لا عيريو مركو هيرا هيرو يا فرح لك قرا الى دبدر هذا جوجي
أصوغو الدنبي بوسمي روحي أركي كقبا وين وادنبي أكالي وادنبي لكالي ودوين كمسلمين تنقشن كلاقا أوروريو وحا مسلمين تقريبا يلاقا قاضو ومن الدين إيمان كإنه كمتا تصومرتي الإيمان بضع وسبعون شعبة أعلاها قول لا إله إلا الله وأدناها إمادة الأذى عن الطريق بعيها الوجبة هي قشن كاذدة موز كالوين كتشبن وحاد ودان أركا هذا الضمشن كده قوات هذا أدد استيشن كبواني شلت أمام قاعدة قدم بيسام استالكاس ستصنك أهي ستو يا قاري كدر دعين وقاري كدر كيابيس دربيان كله لسان هذا الشريك ودان دحرقا ملاتيني وادياب ماشي مدد بعد دقن مصدو فرا كنور سو مشكلة ما وحاسي وحاسي أمد دك الداية اسكن نقضاء دنتي نقول أسوة تشيد وكوضة شقية بقول في القيدون وكلاء دنت قود إن كرد حيسة كوضة شقية الكبر صبر وحول عليه الصلاة والسلام بطر الحق حق للديدو لوقع عن سيروي وغمض الناس يا مسلمين طلقوا الصدر رواه مسلم ومعنى بطر الحق وحوي دفعه دفعه إلا الديده إلا عليه أما أفل وعلي أما أدن وعلي وغمطهن احتقارهم قرص قدوه إلا قرص المسلمين وقد سبق صور من بيانه بيان هذه الألفاظ كبر كأي غمط صور مري أوضح متكعد من هذا في باب الكبر بين قصهم الرب سيسيدا كفى فاسم من أصول شرحي بكل شيخ بطر الحق وحل قوضه إيه غمط الناس وحل قوضه وعن جند بن عبد الله البجلي رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم قال رجل بوحول والله والله الله انقر ارتي لا يغفر الله لفلان نبا وحول الله انقر ارتي الى هبل ودافي ماي وقرسي وكبر لا يغفر الله لفلان افضوا حكا امانيسا مركا خوغو الهي كوفر صلاه صون قران اخرس وردي خوغو اموس وحمانت اسك الىليس وحا كغليا شيطان با دنكا كا افوفيو خوكا دا دخينيا دا امد او فيعان هو يرهب بوفصامي هذه وحانا الدنوة بلاش بلكو في يوينيهين واحد يكافي عن أقوبي متشيرو واتكرنا الدعين واقدا محاتقي سائنا سكوها ليس إلهي أو الأمن من مكر الله باكو قدعي عجبي باكو قدعي واسم هذين روح مسكين ومسلم وخلطمي بعد أركي مركز هبل وابر نار قلبك أنا سوك والنار تبدأ دعنتك هاي هبل ما أنت خلط كل سمي لا برد عارف ما هاي وحكى دعية كذي والله لا يغفر الله لفلان بود إلا يبان كل هذه بالورد عارف ما هاي ما أنت إنت عليك أو سمي فقال الله عز وجل رب وين أكج جوحور من ذا الذي يتألى علي من ذا الذي وكما أحد كي يتألى علي أنا يقول دارن هاي يقول إلهي وحنا ما صنعين كرم ما نصنعين أي من أي ليه يتألى علي أي التألي واليمين ويان اليدن ودارتا الا اغفر لفلان ان هبل ودافين نينكا كدغن كدارتي واكما فاني قد غفرت له واحبطت عملك ابو الى اظنك كيري هبلك الله لو داف ما هي ذنبي سوى دافاي ادغونا عملك لو دبان هوبي وا بري عملك ادي وناكسنا رواه مسلم حديثك قوليها وعيديه درس وحيد لشنيان صاحب الكبير إنه أهل النار ياي وذنوب تواوين كبائرتا أعماشه هو بسبب نحذك أن يكون دقي وذنب حيله وحوي الدم بق النوع عسد قشاي عمل كاذب وبابئنا يا وثوابك ولا تجي أظن ويب الدين كأن كبحنا ولي مسلمة وذنب حيكون فسر وبقى قال لما هضات هذا إله سبحانه وتعالى هب الأرض في مايو صون قال لما كدعن مع سيئو سمي أو يد بل حقوط لي ولي إلهي أولا في مهاي معنى دوام مهاي والتكذيب بكتاب الله كتاب كرهبي بات بين نيسا إن الله يغفر الذنوب جميعا أي بالتوبة ويغفر ما دون ذلك لمن يشاء بلا توبة إلهي بقرآن كيساك عديي إن أضمها مسلمين تا ذنوب تودا هدو ربي دون أولا في هديسا شركي وكفر كدعي كفر الشركي هدي كتوبات كان ربي أولا في مركات هذا إلهي هبل قد عافي ما هايو وحو قد عينا أوي هاي وحن قال لما قال في سنين معنى هذا وحوي كتابك ربي قيب أدبيني سي واد قالوا ذي ننكي إلهي كو قالوا بنا عملك سواهو بنا يعني من هالكاسي كلب بحي
حديث لو اسكو هي خطرت مركه النبي رب انه كدنا سي وحوي حديث قدسي اسك الى علي هذا وانا قال انت محمود اسمها لسود سنك تاغتو وكبر او كغلو ادومها الهي مساكنتها قورسني نكاد مودي سنه وحديرتها كو حد قدبن سو ريب ادبسو دافيد يا دافيد ربي بكو خرنت اي حق ادن لهين حاسسيني رواه مسلم باب النهي عن اظهار الشماته بالمسلم حباب يهريب الله اسكر ريبي ان اد موجسو كدغشو اد روح مسلم كدغنيسو الشماته ومن شمت يشمت شماته والفرح ببليه العدو روح هاد عدو اسكتيين اسك دحسنتين دباتده كدعاد ان اد كفرحد يا شماته ليرا دا لما الحقوق حرق جوكسي تكرد حيوية أما العلتين أما لبور كلتين يا دباتكو دعضي هاك الله تري هاك الله والسو غاية دقشة اللي هذا صف صوماليك إنها تكود دقته ويرس ميال لو رجز أيضنا ويرس مزوح قلو واسو ما الله مدبا إنها تكو ويرس تأما تكود دقته ويس كإلالي هلسو ويهوش أيضا فرزدق محول إذا ما الدهر جر على أناس كلاكله أناخ بآخرين قل فقل للشامتين أفيقوا فقل للشامتين بنا أفيقوا سيلقى الشامتون كما لقينا بور هذا روح مسلم ولالك أكد ديجته حديث الضمام إذن عضين دوني أفدى أنه يكون إيمان دونته إذا ما الدهر جر على أناس كلاكله أناخ بآخرين فقل للشامتين بنا أفيقوا سيلقى الشامتون كما لقينا وهل سوى هو شا ولقى إسكا إلى عليه النهي يريد الإسكر عن إظهار الشماتة إظهار نوى دقيق جدا محايا إلي نينك عدو قادا يتكون دعسنتهين إيه حتى قبلها الله إسلاق بيه الضرائر تدنقلوين مدوال بكا تكالي فشلان طور دباتا روح وقارو نياها واتك جعشا لكن هم موجنن من حال يسيحن كو قلي وحتى حتى انت مرنتين دودي كاهلي نحن مكو مرهاي انو قارو كل عواتك ربطا يوسن دبنن بي بن آدم باطا روح كل دبي اما تكون دعسنتي انو حون قارو هذا مو نيدي سوي سو قلي لكن محل دي ديا هم موجنن ليسن كدبنا هذا يأدن كذا يساك صبحين عذر كاظ عذر على ولد هالنقض أركت هذا أول ماني أنا أروح منك بقلني يساك صو افضحي ده افضحي بلدي ديا شما تم عاتر هذا والفرح والسرور به ببلية العدو بمصيبة العدو قال الله تبارك وتعالى إنما المؤمنون إخوة مؤمنون تو ولا ما ولا لا اسكو فرحو اسكو دكتا ديبو فيرين عبد الحسن نين والبو كو دكتا و ايداي ديبو اخري نين والبو مسلم ولالك اكو دكتي ادونك اسون كتغين بو ايدا تيو كو دغان اي ميد كدرن با قبستاي الله هو عادل وقال تعالى ان الذين يحبون قوه جعل ان تشيع الفاحشه حمانتو اني فافتو موقته شيوعا وإظهار ظهور وي في الذين آمنوا قوة لهم يعبطون إني بنانك أصوب بحضة قوة جعل لهم محاوة هذا قوة عذاب أليم في الدنيا وبالحد إن لحده مصائب لقسي الدايو عذاب حنوشية إليهم في الدنيا وحد أمام مصائب الدنيا والآخرة عذاب كآخرنا وعليه آيات وحين قصوا من رباب كلاباتني سديدات دي بوضو نغن كرتان وعن واثل بن الاصغر رضي الله ورقا المرافقين مسلمين دون دبات كم وقطوا الرفاضان او اللقان او دبكود المغضو او لغش كيستو احد كتشعالي رقا المنافق بوليه مرافقين توحى القوية قاني اسكا الى لي ادون كان عذاب اليم او سمع الدراء او حد او مصائب او كوكوسو بحي ادوغونا اخرنا عذاب باكوسوغي وعن واثل بن الاصغر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تظهر الشماتة ويرسها موشن اما الدقشها موشن لاخيك والك او موشن مصيبه كل عضي لبا كيمت هكو الدقن هكو فرحن ليس كام موقن فيرحمه الهي ان حريست اصيئات كو الدقن ايسي
ويبتليك أدقان كوجو امتحانه ويبتليك عفوا أدقان مركزي وكوجو تجرب بلاد الوجوس الداي. رواه الترمذي قال حديث حسن. حديث كان وذا داس كل الذي آد وقول دقي حديث حسن وغريب أو الترمذي مري سدى الترمذي مري بأن الراجح إن شاء الله تعالى. حديث كان الترمذي وحكوه مري حديث معاذ بن جبل والله معناه ومخرات أوجد دقي من عير أخاه بذنب من عير أخاه بذنب لم يمت حتى يعمله. نينكي ولالكي ذنب كعبية معصية كان على كعبية شارك كجقبة سمعدة كجدلة أصيب إلهي كو امتحانات ذنب جاء أصيب إنه الصميم سك إلالي نو حارة مع زينك وآفيسين هكو عيبينين واني ولالك هو وحوشي ما راح نتظر فريسة هبل وزاني هل سو استاج هل سوي والقو امتحانة يا بروح ولالك حقوق بين كرد عضي بين تهكو عيبينين كو واني هدد أقاته وحوشي وضال لك مسايد الله سوى فريسته أذكر عيبي سي سوق مقاحيها ميل إذن لقانين بيكاس وموقنيس هل سوي هو شايدة من عير أخاه بذنب لم يمت حتى يعمله. نينك وقالك ذنب أوجل كل لعيوك عن باريا. مرد أنت روح أسجع إلى الذنب وقل لي جزاك الله سمعي. إلى لي. الإمام ترمذي مكوري حديث شيخ أحمد إنه منيع البغى وبجعفر البغدادي وشيخ الترمذي يكور وحولية هاي والروح المسلم كي ذنب كطبت كان. روح مسلم ودم بكل عي كان قومي وكسر الله بتدم بجي بدم بكل عيذي مركز صاد دم بروبا محد يقربته ما يهدي صادق موريان كأنجري ياكو آمنة هي ورموريان يبدو أن كطبت كير وأنا قاس إلهي سودي بي حق الناس نوان سكبحي ما يه موريان ثم مجاهد مش معقول ويقول بعضنا موريان بعد نقدن الله بوي اسك الى لي حديث كان مركه وذاك حفص بن غياث باوريه مداره على حفص بن غياث عن برد بن سنان عن مكحول الشامي عن واثله بن الاسقع رضي الله تعالى عنه سمع عن مكحول الشامي عن واثله مرن باكجر الترمذي جمعنا وحي رجحان وحكم مقلي وسند الراجح وانا سند الراجحه سدو كلي وحا لو دغن يا حديث كان حفص بن غياث وحكرته في الرد النمان أن لقوك الصنم عمر إسماعيل وكمدي ضعيفة بل متروك جدا لكن والله متابعين اللي ياهو قاسم بن أمية الحذاء البصري ومتابعيه وحاكله متابع أبو بكر فهد بن حيان اللي أورنج راسو ونن رونا وذات كرو كسف عنا وابا متابعية مركة أو شاسي مركة معنا بدنا مصي لها سادرت إم الجوز موضوعاتك حديثا كشيكا موضوعاتك كتريين ابن حبان في كتاب المجروحين وحيره وحديث لا أصل له عن رسول الله وحديث أنا محاكس نان كرين وحاكس أبو زرعة الرازي سؤالاتك أبو بكر البردعي ويدينا يأسنا وحيره حديث كاني ليس لهذا أصل يعني السنة طغن مالها لكن ذهب إيه ترمذي ويحوجنا حديث أيها أنا قر لي محايا إلي وذا دها لقود قيا هاي عمر اسماعيل وكوكية هاي ولا متابعي رصد وقنا متابعي حديثكم هو محفوظ عن حفص بن غياث صادرت ترمذنا وحوجيا وذات كل ورنج صلاح الدين العلاي في النقد الصحيح وكل الدين هي حديث مشكات المصابيح هي مصابيح الغدور وكل دفاعي وكل تحسيني شواهدنا عفوا طرق السنة وكهالي كذلك ابن مفلح كتاب كسال الأدب الشرعية حديث كحوله وحديث حسنة صابك وحسن كويا نوع عبدي حافظ حجر في أجوبته كصاب سنة دفاع مشكات المصابيح حسن نوع عبدي مركة ترمذي سدو الشيغي بانا صحة شاهد كان أولي هاي سيوطي كتاب كيسة تلخيص الموضوعات شاهد بو الشيغي حديثك ومن حديث ابن عباس وباللفظ حديث واثلاء وعند الخطيب البغدادي في المتفق والمفترق بوكو الشيغي مركة حديث انه حسن ياي أي الراجحة بشاهديه من حديث معاذ بن جبل وحديث ابن عباس أي حسن صحيح كن غنكرة أسأل لكن لذاته وحسن بطريقه عفوا
بسندي وكد الورقة مكلا فيوري حفص مغياث أصغى حسن لذاتيا مكلا بدأ شاهد لأغانا وحن نقونا يا صحيح لغيره بو نقونا يا رواه الترمذي قال حديث حسن مركا إسكي إلى عليا وشاهي هذا وفي الباب بابك وحاكو يمد إن عن روح مسلمة لبكيس لغو فرح أما آن لموشن دقشو حديث أبي هريرة السابق في باب التجسس حديثك أبي هريرة قصه هرمري بابك ريبد الأسكر ريبي ضبقلك يقود قدك كل المسلم على المسلم حرام عرضه ودمه وماله ونقصه مره الحديث باب تحريم الطعن في الأنساب الثابتة في ظاهر الشرع عبابي هاي ريبد الله إسكر ريبي الطعن في الأنساب تذكر نصب قد إن للضره الثابتة السوغان في ظاهر الشرع شرع المقال كسكر ما كان يقول نصب الروح أسوغان أشيغر إن للضرين با الله إسكر ريبي ظاهر الشرع محل قوي ذا روح النصب بوشاكتي شاكسو شاكتي وحكسو هرشيدو عضينا ينو بين علينا ما هينو وين لو قال هذا لو داي ريه بالبان هاي والواتر صدي ماذا حكى الشبي وحل دوايا مواضح يسا واحد كدي دمايا لكن تهم بان قبا تهم قادو لمن قولينا محاكا محاكا قالي إلا أذهل يسو ورعد روح النصب كيسو قدرته و أسأل الشيخ شيزي كحوك بدن أو دليل قاطعة ما دوري كرتين هاي لا ديك النصب كادو هو يدعى أباه وكو الشيخ أثناء أبيه هو يدعى الشيخ لابد والد محاكا قيمة بالنيسي محاكا ديرتين أنصاب صدر كساسة اللي قد دين إياه دور الدين هو دين لأنوي اللهم إن نصبا صورة قلاهين بات شيخات ألو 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 سيدي تنجرا وحاطري نكون تنجرا يا دالا إن هي بالبانا لا قدر قيس مقادير توان قارقنا تدوات سيدي تمت قراعيس نيرو كون تنجرا تري وآباه ومحاجرة تناسق الأرواح باجرو آباء يهيد واقع شكان سنة هي أنا مصعة يعني جيت كهوب تدحت هاجنا فلسفة بين بين تأيي مد نقول له قوي هوي رئيس نور إيوه يا ولي سيد مقبول يا شيخ مهد هذا هو الذي كشف كيني من قري لكم مرة 92 وحاكم مشغول لنا واشي كبر لي والده الشيخ يا اسوء وانا اصدل الكلام في عادة الناس وعرفهم نصبكم الشيخ يا انا وانا نهينين وحد ان كديدنه انت من هذا نهينين لما تدور الكرو روح دوران الدين لاو قال الله تبارك وتعالى والذين يؤذون المؤمنين والشريعة دون رحمة الله تعالى عليه يا كرد وهابي ودي بدين أن أيد كأسوا مال كلمة كتشي ذي عدا شريف سؤال مقويدين كرها إن الشريف تو أهل البيت هاي محاول دليل الله يسا كرد وهابي وقت ودي بدين شريف اسمه ودي من حيرة أذو مقعة هبل إن آيات إن هبل هبل وقرت أبيه ركب شريف ضد كاتب ويقان حرينا ترى هبلت إن هبلت يا ذي أكو شيء ما هو عضين إسا هذا ما هو برانو أبي هو يدوا الله يقان إن إن هبل هاي والله إيش شيء ذكر بقى إيش شيء أبه بقى إيش هدارون أنت أسوك على إيش شيء تم حال أبه هي أبه كل في عين بور تحقق ذنب سكع فضلوي مبدا محاكو قلي سكع إلى لي أو شيء هذا اللهم هذه سيدي شمع عالي أو شو تايم نن من رق الله فهو يا وحول شريف بنا آل البيت بنا من رق الله فهو حنك وضع القرنيس حول شرح عالي وبحاطر هذا مولوه دي بنا هيدا والمواليد هودي الضمض هودي بنا هيدا وهذا سيدر شريف كمان رغم كرتيد فأولها صلى الله عليه وسلم أشرفت إن مدوي إن قروح سني إن أن قروح سني بوالي كل بزيجات كي عدة ثقور ستاي كل حران تاي هاوش موقالك الروح حولك بقيمة أيوه سكيل عليه موقالك الروح يقابك الرب وأبو ري وحكو حلن مجره نصبك أوشيغان أيوه إنا وحان كدين أن هين باشرطي حقا أنه سورة قلية شيك شد أوشيغان أي سورة قلتا موقال الله وحبدا با يسبدل إذن كو أبياشين أو ياشين واد قطك تنو ميه كذيت تدقمون ورادير لبا لبا متري إذن كو نادوا أشافي وضحى قاسم نقطة إنه يعني لقرنين يا جا جا
وهوش ودتك واسي يراري ولا سون الصامية ولا سيف الحمانية زمن كنوا كينا يا إذن كنا ضد ملا أن لقى مر جرين يا ملا لقى جرين بتكشة ملا لقى دا لداق جرين بتاقدي. قال الله تبارك وتعالى والذين يؤذون المؤمن والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اثنتان لبع علام في الناس ذاتك كل حجرتون أي سندينين هما بهم كفر لبع علام كفر يقال لما يكون بهم بالناس لبع أرمو ذاتك يكون أقدانتان يكون رقمان وقال لما ذاتك يكون كتل مامين نبي الله محيين أطعنوا في النسب روح هذا لا شيء يصير نسب يسول الدرو وحلاقة شيء هو لا ده لا عيو توجد دروام حيوان مدى الصومالي وده هبل ومدجان وأنا صبلي من حقتها كينتة وحصل إليه ده يمتشر وابن يبرب بجانده يضلمي ومضى مسلم كوالين أتقوا هيسامو مدجان نما لورد عشان متشرته قول نما لورد عشان متشرته إنه والب عمل كيزي دقن كيزة أيا كدجا نن حن كدجا أما ننسن كدجا ده نكفي عن وإله يدين كده وإذا كقيا وإذا كقرر عسوا حليدو متجامو معجرة ولبه هذا إذا الناس بقتها عنيد ما كان لبه هذا بقتي أنا العنو واجب ويا بنانتا نينك العنو ويا دنتنا ويا بنار قلو بل عبد الرضا ضوضان يعني فلسفة بنت وحبك تشرين الدين الآن ترى طيب أوصى ميسان علب لفهمك رمعيته حل آد لو بهذا معقول يحبر مضي باب زي وبخت وحالي بهبل يريتشي تبخته ونكت تاجي وتشيت إنه تشيت لازم بهيت بعض الرؤى الرؤى شيء جيزا هذيك لو بنتي إن بنتي نو بدن تد كان مسلمين تا أول عليه هنا تكون حقود بس دل يدبد ب واحدين كدرن صومالي متشر حكى دقن حمادة بك الدين الآن تكلم قال ماذا لقته إسكال عليه وحاديرتين متشران سألتم تضاف ترستان على ملاقات طورتان بيجون أو كطورة هيان دل عجم كطورتان عجم بيك طورة هيان هذا عرب قشانا اللي عرب بن قالوا كود هيزاري ويقول أنا قد دارود كان شيء هذا صومالي ربع بشجر يسوع عربا ما ذكر له وذا أبقى له عقر كتاب ولا هاي قيس كأو عرب سن أدونك صومالي أو عرب سن وأبقى له ألبو كسيداي ما بآخر ذا كتاب وهذا ويد بالك يا طبعاً سنا كور بيسلي ولا تشري هلا واحد أنا وبكر صديق بابا كده عنا وبابا كده كان عزيز عزاني عقيل كتير جزانه ويلك المسلمين طبعاً قال له صديق هذه الأمة نول بماشو دون حق تورتو الا وحنا كوديدنا ما هيني او ياشي بو شيغي ودي هور انغو خانت ان كار سنجري كتابتي وتان بهلك ودا سا او قورا ابتري كبلابان وسي ودان اي نبي ابراهيم كتورايا شان صديق عن عزوزتا انتو كبلابو ابي يا وحو جين جري عدنان كتاب المنهاج كا بوغي سا كورا او قورا هالكاس إلى هل كان تقبل الله ماشاء الله ضم بكل ما هاي كل لحن أوو نول بمش دون حكا طورته هل سنبات قليو لأنه وياشي وأوش يا بياشي واحد كدي دان ما هاي صار واحد متقال لي هذا نمتشره تدخلوا مسلمين يا قالي كليين بنت يما يلاحظون ولا كلو سنيا لكن واحد نول بقول ولا يا ولا شو هبل لو ريحه مت كان لو سدوا يستما وادين حمو اطعنا في النصب اسكيل عليه يا كل ما انت قبل يمكن انت كو ديد حسين وحولي هذا ترو شيء انسان ودا دو قبلها الصوماليه متقامه لو ما حد غرسن ويدين بو يري سو سيف عن ما انا اوجه جواب عبد السلام وأذوقنا حقيقة سوى بودة وحي علمه الديدان مجرى مركب وذات كل لوك يعني ووب وحي أفر دمر وقبي شو عن فاروق بالله كان اسمه ووب وحي أفر بما كان عمر سنين رجع وذا ديار كأوك يعني قبل فيها ذرو شيء جزاء
انت سوى كفتن دولنك ومدى لغتاي ودادو هدي ديدين وي خلدمين ودادو هدي ديدين ايغو قبلي غرسن كار اي عبسدين وي امدا وناغ او هرسيدي وايين خلد اي غلن وي خلدك ودانا كرعلنا مي ولاد كا امدا كا قبطا لو صح ما ودادو ديدين ودادو مركا ربطنا مد راعيسا ما وقيل بات كدغنيسا ما كرتنا كدريريسا الطعن في النسب نسب كل الدور ودين دين الان نبي حلوه وقال لي بابا محي لو دقن قالوا دقن قالوا ويدك نسب ان الدور قال اتقاني اظن مسلم لما اقول والنياحه على الميت ميت كل لو برورته لو برور ديقنا ان ودقن قالوا رواه مسلم باب النهي عن الغش والخداع وحباب الريبد الله اسكر ريبي عن الغش خيانه يا والخداع دغرت دك لا دكرو قال الله تبارك وتعالى والذين يؤذون المؤمن والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا واثما مبينا ايضا بدل ما يسال الله بطيء وعن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال من حمل علينا السلاح نكو هب نوقا دغال نغو سو قاد هدان مسلمين فليس منا نغما ترسنو هدان مسلمين احد هب نوقا ان لا دغالمي قال ان با نقاني مسلم كقول يهوب نوقا ذي نقصو قمامي ديقا نقي نلفتاني مالكا نقي بناي زنايا أنقا نقام ترسيني واشي شيء قال رقن كيدبو وطاو النبي كله عليه الصلاة والسلام ومن غشنا نكنا خائما معاملات كأي بيع نقو خائما يوحي ضد أحمر لها فليس منا نقام ترسنو ومن أحاديث الوعيد سداسة لغمرة لما أولا لما فسره رواه مسلم لما يجد هذا سيدو وكيع اسمه من عيون الديدي جرى سفيان الثوري يحيى بن سعيد القطان نصوص الوعيد كنصوص الصفات تمر كما جاءت لان هذه لفسره عليس كيدي وقع كيدي الدرين كي ديني دي ايا دبعيه تتكا نول ونكسن معها طريقه فعل ما هيو سنه انا لكم تاغنو انغو كلاما من دو بخميس فليس منا نغمد معها نبي غير نبي غاسكا كات كوري وحتى كورونا افيزن باط رواه مسلم وفي روايه له ان رسول الله صلى الله عليه وسلم مر على صبره نبي غو سومر كرور بو سومر صبره طعام راشين لا لكوسي بو سومر صبره وراشين كما كسيدا لو الكودا سيدي سيسنتو اوكله أما حواشي لا تردو بها يوكالي. أدو راشين لا أورشي ويحي سكور سارين لا أورشا صبر لا إلى هذا. ولذلك ضرها سارين لا كابكا صبير بها إلى هذا. مرة النبي حصومنا على صبرة طعام راشين لا أورشو مال لو أورشي أيو صومري كرور بو صومري فأدخل يده فيها. رواية حديث أولية وحي عديزي ملك جبير باي نين كان خيانه وضاي راشين كان كعانت النبي الله ضفسي. فنال وحي قاعدي ما كنا نبغى فريز عن سجلي أصابع فريز وحي تابتين بلالا قيام بيت راشين قيام بيت تابتين قيبتي إن جنيت بكر سومري وقرحي هوست هوسان راشين قيان أو بيا تابتين وبيا قلين باكتر فقال نبي حلو ما هذا يا صاحب الطعام حلو يا راشين كان قيان ضبطوا قرسنين كراشين كابن يوم قال وحول أصابة السماء روب با هلو السماء هنا وروب المطر إذا نزل السماء بأرض قوم رعيناه وإن كانوا غضابا مياها وركي عمرو بن كلثوم في معلقته إذا نزل السماء بأرض قوم رعيناه وإن كانوا غضابا السماء هنا والمطر باللوجي إذا أصابة السماء روب كبا هلي يا رسول الله رسولك إلهي روب با هلي قال وحده وارون طاي ومقادير لكن أضو خائن باطاي معجرة أفلا جعلته محل أي لو راشين كان قويا فوق الطعام راشين قدوش سوسو ساروي حتى يراه الناس أنت تسوق حابين أيش أو شود يسوس كورنا كإنك جن هوس نكوقين ما دو قرن أيش محل كورك أوكين ويدي سيد كواركا من غشنا فليس منا معاملة ذا نك نقول خائمة إنه قدر كرنا جامد ما محل ما ذا وليا سوق كشخ سوقها قرن هي ألاب أورجيناليو متفاجئة على مدى جناع الشركة ده اللي تشعليها يبقى الله فوتشين كان اللي وده شن هاي بدي عسكن هان ومستعمل على قاعدة جميل عصب بعض الغوشة وشروط الغوصاري
بعد عصب بالوود عشان تبى الله وحي وبالك على طوري خيانة إسكداي كفى إيدي ميزان وحول بوين عداه وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال نبح لا تناجشوا هاي إسكوب فلسينا بيع لأنه واخدع ودغرو وخيانة محايا لي مثل كان سيلد تاغن نادين اي وانا كو دري كو هي مره انه شيء يبسدو نين كان ربا انه كو كيي مركي 120 مره سنه كو دقاق وخائن متفق عليه. وعن ابن عمر رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم نهى عن النجش اسفل سيد السوق اللي سكوب اللي سو بيع على سكوب قال يو سعر كان اللي سكوب عاري النبي يو ديدي متفق عليه اذن دون انه شيء كانت يبسدو. وعنه قال ذكر الرجل نبا وحوشي لرسول الله سبحانه وحوشي انه يخدع ان لو دكر لو خائمه في البيوع معامله البيع نبي الله سوق قدان تا وان لا حابيه ام حان سميه حبان ابن منقذ بال اورنجري وذات كصحابيه وهذا نحد امه ابيه بو منقذ ابن عمرو نقيم بدن او صحابيه او انصاري او وحد كقيب غلي بو اها دغال لا دغالما يقول يهود لا دغالما يحسن اي قعد اي لهايه او اسوار لا قبت بي دغخ وينت سو كو سو تور مدح كغه دحاي مسخ خدا نبر كغاري عقلي كي سبا اس ديماي لكن غرات كي سي مو ودا تگين عرب كنا واحد ما هذا الكيسي واسح مي واي قنع قنع سدن او اها مد سوقا مدين كري اهل كي سي وحي دمعين حلو ادو سيده هرمه وحو مامل كي سي واير خرمي نبي الله سوق ان ان كخنا رباي نغا قب خو نبي الله سوق ما دين كري قب قليا نبي خو فرال دايب ودو واس كتورتا وشي زي عرب كوا خدمي او غنغو ييشاي ييشاشغد بو ييشاي حروف تقار كود ما كرهايو مامل كيس مسخين خوغو واس دمي شي وا ام سو حالي وا 200 سوق ان خو كمريا 100 و كو قادن هيا هدو مكو غورو توغالي ما قال كسو بخيس 200 او 100 بو با هاي خيانه سا لوغو بابيي رسول قال وحور سوق الله يقول دكرا فقال رسول الله رسول وحور من بايعت نين والبض وحكي يبسط اما اتك قدو فقل وحات هذا لا خلابة اي لا خديعة شيء وحن كاقي يبسط انا دا يقول دكرا وخائمين وريد كي سعر كسوق اذاني ككر مرنين لا خلابة كد شرد كدو دوائد باقي دار قدن وحياهي نينك انت اتكت شده هذا وحكي يبسطه مركز جورج الله تكتها ضي خيانة أي صوب بحر سدح بري يا حد كل هذا خيانة وح كنا قط أمات قاط سدح بري بعد خيار ليلة كسو بارنت ما أنت هذا مات بري هذا مات سدح بري ما كذا مات ما لنك أفراد هذو كون عيانا سيدا قط تكدي كنا سوعي أجد من سيدا سو كل كان عسن شري واحد ضبو خائمة لواي كي حتى خائمة حودي مقاتل كبتين أنا من خيار أنا إيشيها نك إذا كري حابي إن وفي أنقص علين وعلى قسم رأي متفق على الخلابة بخاء معجمة مكسورة وباء موحدة وعلى آخرنا يا خاء هوس ديغان ودبيع له يا باء هل دبيع له خلابة وهي الخديعة وهي. لا خلابة أي لا خيانة ولا خديعة بالله قوضة حديث كان فقه يستحق المعاملات الشافعية حنابلة ونرنبي مرئي حنفية ونرنبي مرئين حنابلدي مالكين او دنباي مرونه waxay leeyeen xadiid kan wadaadka goono kuma aha malakiyada iyo raga ku raacay waxa wadaadkan khaas kuma ahe ahad walba oo suuqi wixii ka jiray waxan ka aan lagu siiro khiyar bulay sheegnu uliin u qaad boqol darba allah oo radaado gaar iska isliin aan ka warqabin war meqo sir ku maraya xal 10 kun boolki baa laga jeeyay 10 kun baa lagu siiyay marka tirad ku shaacad waxa 12 kun wuxuu mar hayaa lagu yiri 400 iyo chacha hadoon shoo dadka wada gartaa indaw kaftare idan khiyarkaasi la siiyay saxaabigan ahad walba oo lagu dhakaro suuq iyo saylada yaa leebay leeyay laakin bi shart dagart dagar khiyana lagu khaaimay waa inay ka sukayso ay ka hoosayso suuq caadiga 100kiiba 30 ثلث وينو دنيا وحي ثلث كير بيدين ودعوا الناس يرزقوا الله بعض من بعض سوق بسيطة كسعودة المهم خيانة وحنطة يسك إلى عليا عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من خبب نينك كفس هذه
زوجة مرأة إن حاسكي أو مملوكة أم أدون كيسي فليس منا نقامد معها رير اسكت دقن بها صور حكا شيء إسلام تبا ننكي إذا قدرت وإذا كبا إسلام إذا قدرت رير كلا تورتي خلاف بات قد حابورتي فليس منا أدون اسكف في عانو ودقو ودنو سيد كي سواليك بات سيد كي قدرت ونن كان انا سيف عن كو وحين ودقاله في عن كوسين وباه انا دوك الواقد مو ان كخورين سيد كذا هو مظاهرات كو او دب الى او كو ايبيو انا كا ايبسني قولي افيسون هوين كلا قبا وان كدب دبا تاغان باجره ملعونين اني نقدان واهاليس نبي من خبب زوجة امرئ نينك فزهادية خريبة يدرة يتشاذة من حاسكي أو مملوكا ما دونك سكوتش هذا قدر فليس منا رواه أبو داود إلا ورقر يا خيانه قل يا ورقر حلقة شيكي نيني إسلام تباس كود عيبا لك رقي قد دي الله يعني هوش حليان مت كم بدأ إسلام تشوكان صديبا نيكي قد دي ويا رنمان كي إسلام تلو قد دي واقد دم بلغا فرطو الدعوة إيبا وذا دي بكاسا يقب سلم عاصم إياه بلها كاسة سومالي مريس خيات دقين او كوسو دعووذي اسلام نبا كبضي بل ادو اذا بترضى ايك انو كمان مقال لكن نيكي هوش السمية مركي الله ورئيستي نمانا ندري وحكوية لدى اسلام تو اسلام عجب قبولي قبضي ايضا نشارين باركي جري ايضا وجهي قبضي بفنية بالمالنكا اركيو حلي انس بدري وانس قرم ويبا لغشي لا آفو آفو رقن حمو وإحنا قص الرجال شري اللي قح شون شري قبل نمية ما قع ليلا شن شري هذا وايد ده ما طيب ما له هوش أي ذا دول النمو خبب بخائن معجمة ثم باين موحدة مكررة ولا سوء لنا يبا خبب لورنا يا أي أفسده وخدعه نينك حاس أما أضون سيد كيسي أما زوج كيسي كدرة يكفس هذه فليس منا باب تحريم الغدري وحبابي هاي هشيزيها النبضيات كبحد وضو إني حاران طاي غدرو أسل كيسو وعهدك يهشيزك النبضيات اللي وضع قالو دولده قلان أمده قلان شركته قلان قناعس هشيز قناعس باينا قد حيه مثلا هشيز نبضيات باينا قد حيه إن لبوريو إذن لسوشيقين أدو آد كبعضو غدري بالله إلى هذا وأنا هول آد أحن أنبيون أيكن الزهين حتى أخضاض يصر مصيرت الأنبياء كذا على هذا شغلكم لها وأردقن أوحوي وكذلك الأنبياء لا تقدر وذين قصوا ما قصده رقلة قرن إيسا حتى النبي ودي ده وش إيه راح تين لقى فهم قال كوي النبي ماش اللي هو أركبها اللي قد له مالك ما كله فرطي الله قبطي النبي قال له كيني أي نبي الله وان إسلامها يا بعائق قاطب وكامس هذا النبي قصو عليه وكأمس مرضاً بنبي قبعة كأقبل الإسلام كي شاهد وقفت مركون نينكو تيو نبي حول ونينكي سو نينكا إذا ما هم ماشى تقارا تان كدلا إيه مسلمين تكلا جابي إيه نوح من نور ريبن إيه رقن كحما إيه أفلقاد إيه جائفة نقوم مليقي إيه أنا كرسول كي بد بادن واي إيه هؤلاء كمسلمات كأودع عي إيه إذن كوحان كسمة محدود دلو ويدي حنا بيا الله هدي أذان كنا كقعد رفنا ديدناي محنو إلتشبين ويدا محنو باق ويدا ده نينكو كهر فرديو تاجن أنا أذ فرديو إن أنا سيف كو قادنا نحوجو كحشون ناي هدي والله سبعة قاي نبي الله محنو باق ويدا يجلي عن صحابه نبي حول ليس للنبي أن يوم يضع نبي أمام بنا عنه إنه إلتشبيو إنه باق محوجنا نبي نبي الله ما أقوله ظاهر كيسية بعد كزنا إسخلافا ما كان روح يقول تبين يسوي حكم ولا يروح أكله إن الإسكت قنت وحبا هذا كشيء قن موقت حقنا ضد بعض درتض كل شاطع وظاهر يا بعض الناس خلاف صن أم بيلا ما أقوله وغدري وخديع نيجا وحمد إلا نبت قليب من موضة هي النبي قلنا هو استو كباقي النبي قوات ديدي ليس للنبي خائنة الأعين والرواية كله هول حمو يا وشاس يا أيها الذين آمنوا أوفوا بالعقود هشي زيادة فولية كوا عليه رسول برمي وحي هشي زي الله وضع قالوا فولية جمع عقد
وقال تعالى وأوفوا بالعهد بلمها يهشيسها فلية إن العهد كان مسؤولا وحي هشيسة والس ودينيا ننك بريا كبحك. وعن عبد الله بن عم نعس رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال أربع من كنا فيه أفر على من ننك إسكوكو تغان كان منافقا خالصا منافق برح ترنب نغني منافق رب أيون نغني ومن كانت فيه خصلة هل على من ننك يقولي لقيها لنا ومنهن أفر تكمده كان فيه خصلة من النفاق وحقوط المانانا يا هل على من منافق نما حتى يدعى إلى وكتو كوانتوبه أفرت النبي الله محيي ننك يكون كل من منافق دبو نغني إذا أتمنى هدي لآمنوا وحلو ديبو خانة وخائمة هي أحبال لقوا أمان سيدا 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 إيال وحي وحي إي حجي أنت دا إي إلالي هذا الخاسر وهي ينقل دافن خانة. وإذا حدث هدو مضى أشيكين كذا بين بوشيكا مصريد حكومة دينا درهم شيكيس بين بذكوها بيس. وإذا عاهد هدو هشيس قلانا غدر وبرية هشيس وإذا خاص ما هدي الله مرمو الله دودانا فجر وحد قدبا حق مسلم كما إلالي إذا أدبت إسلام كما دورو أخلاق الحوار كما قيمي وركيس وحاوي أضو ما أنت أدر رئيسي قوشو هكو الراعدو هب البرعة كاكي عسد هل قوشو حيو رقاكم مغلي هذا هكو صعب بي انت هم بقيميني وادقا منافقين هل اسكي إلى اليوي من نفاق هذا لقاه الله يانا وحلو بل انو النفاق عملي قاها اوصن كي اعتقاد قاها. وعن ابن مسعود ادنو حدنا حديثك حوخو سيا ونفاق اكبر كابو نقونا يا وقال لماذا اهاي وحلق النبي محمد افرطا ننك يكو كل ما حلق صوبنا منافق ابو اهاب اليه أو والحديث على أصله وعهده قل يا أرني لكن سيد الصحراء وحوي مالك النبي وحدك وكسب إلى قيام صح شقينا يا نو البع على ملاها لقيه له رقم منافقين بوله. وعن ابن مسعود رضي الله تعالى عنه وابن عمر وأنس قالوا جماعة ذاس صحابة دورك وحيد هذه قال النبي صبن وحل لكل غادر نو البه شيس كبح بورية لواء على يبندرت بلوت يوم القيامة مالك آخر عربت وحيلاين في الجاهلية نينك هشيس انتو قالوا فولية او انكبحين او بلانكاس او فيا قرقي سهرتيسة على نديرو عد بي كتاقي جنو كبب بنشري نوال بمركة صومر قرقي أساقا نينك انو يانين بلامها إلالية او هشيسيها آن برنين او وحي اللي سكوه أهدي على ركتة انكبحين ايو عالمد ونقن شرت والوغو أماني شري قبياكو أماني شري أبوانكا قيمين شري ولو سو هرين جري علان ديرو ساو بمن عاد با لو تاغ جري نينك هشيسه كبخا اي وخي لسكو اوغا بوريا وخي او قوتمن جري علان ديرو مدو غورغو سورتيسه قوتمن جري عربت في الجاهليه معنى مركه فهميا عربت النوليد بنو وخو مثاليه او وخو ريسو بنو لكل غادر ني ولبو هشيس كبخو بوريا يدو لسكو اوغين يوم القيامه لواء بوا يوم القيامة عالم بلو تاجية عالم كوا معي إنه مذبان ومن ملاه هاد إنه مذبان أيه من ملاه يقال وحال عور مضى لقوع عبين مخلوقات كبان كقيامة تاجم بلقوع عبيني كارك لا جاب بيا هذه بندير ضم ببنا يزا غدرة فلان وهبل بلن كبيحي شيء يوه شيء جبين تيسي ويبري زوج عذر دار هاي سنين هذا هالما أنتو أما عذور دار شرعه كوي ماذا كمجر بج إجماع المسلمين إيوا بلن أتخب بعض وح عذور دار أنه هي سنوي ولبا خاصة هشيزي أو مدار أحمر خسية متفق عليه لكن سان حقي لقى قط من دونه حديث كلا عدين دونه على كم روح قال قط من مسألة لقى قط من دونه. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال لكل غادر ننكس نوال به شيء كبحي لواء علم باو هذا عند استي دب جبين تأكد هذا لقاق قتمنية ماشى دب قنان تأثر هذا لف دبر لف تقدم بيسا لقاق قتمنية ماشى مسكها يا لقاق قتمنية دب النعسي دب قنان إيو ما كود هذا دب دليف إيو يا هذا هو دم أكواس دب النعس بانو كانوا حن قال قدار بان كبرتي هل كان بومبا لقى قتمين يوم القيامة مالك قيام يرفع له بنديرة يعلنك وحال قديرين
بقدر غدره كلبا بلان كبحا انتو دانا دغرت انت دنايت بعان كلا ديرين الى بالا كلا علوس بلان روح دين دحشوت كبخدا يمد دولهديد يمد امهديد كون توكت سياسيين تا مركي كمبين غرام حيدي بلان قادا اني ادونك براره ايو برواقو ايو بريسمد ادين غينيا ما انا كاسا اوو دنباي ميق عالم با لغا قوتو ميشا دبا غبنتا وبهذه المسلمين وهذه المسلمين تدحي ما دام وي الا الا ولا غادر نبي وحور المسلمين اوغادا ولا غادر بل انفروا اعظم اعظم كوين مجره غدر حق بلنك بحا من امير عامه امض مسؤوله بلن لغا بخو وها اوغو خن اوغو دنبي بدن نين مسؤول بلن وكبحي أمير عام أمير جماعة ومضبو حل بلان أقال وكبحة هيا ويقول هذا الصوماليتين إذا كبدا عدك لأن نين مسؤول بلان وإذا قد يوفي ما أركته ما إذا أرك ما أرك إساء إلى كتاب ربك أو طليه أيوه أورفع عشان محمد ماديس نما دورتي نما دوكتي من الدب ما ركتي بالي دابو نما دورتي يو ينما دوكتي من الدب ما ركتي ما لين كاو قوي حس كاو كابحي يا كوكو دمبي قال هذا قاركود بابا دان تكو اسلام كشيغان يا بلما حق فلين تو يو الى لين تو ضدك وحب بلغين فلية ولا غادر مت كدغر بدن مجرو اعظم قدرا كدغر وين اما كبلن فرو بدن من امير عامه اي من مسؤول عام من مسؤوله حلو قاضي يبلن قاضي كسو بخي واي وخ كدين خن مجرو يوسف بن رواه مسلم وعن ابي هريره رضي الله تعالى عنه عنه صلى الله عليه وسلم لانه مركر واحد اوقتن كو مسؤوليه مغا دريسان ان اي دنيسان ايان وايغو اسكود اسودان واد اوقتين فود كور قبطان لأن ملايين ما حيخ لغو بحنية ملايين هذا هو مغلسين هيد اللودي سي انشدال كصوماليا أي كأرمسا أما أي كتاليس حبين كل قدر لها سدح مليون دولار بمرية قدر سدح مليون إيقا قادوا مريس سدح مليون أو كاش دولار بورك كليا يقصوا الدار قدر شدال كباردي سا صوماليا لأن شمالي واشتال فريدة الليلي قال لي إسلام ساسي شيئا هي لقب الله ودوبل إلى رأس عصير بط فريدة ويا الليلي لقال هذا إذن صوت قلي نينقو دق إشتال صوت قلنا كبه وين ويس هيا كبه وين متغنى إلهي دين سخر وعن أبي هريرة رضي الله تعالى عنه عينه صلى الله عليه وسلم قال قال الله تبارك وتعالى ثلاثة صدع وصوبون عليه الصلاة والسلام صدح الروح انا خصمهم يوم القيامه انا النبي محمد الا الدود او كقرمي او محكمه اخر الله فولي الهنا الهي انا محكمه قاضي ومحكمه او ادق ويه لا قادو النبي محمد كو دودو وها نوقدو هي خير الى لي قود نبي نوقني محكمه انا يا فديو قاضي كا الله رب العالمين نكم يوبد بالي ابي كلته مايا ثلاثة صدع أنا خصمهم أنا قلنا نبي محمد لا دودة يا صدح ربنا هو حكومية يوم القيامة مالك آخر مثل كوبال إن لا دودة إن كد دودة إن كد عونة وحوى رجل أعطى بي أنا قدرت وحكو بلان قاضي إلهي درتي وأنك بحنا يا وجه إلهي وأنك دي بيا يا بو لا يستاوي يا أنت الله بحي أنا قا إلهي درتي الله بحي مسجد كاردس زي مدرسة وحو قبطي مسكين كاسود داي فرتا تاقتي بلانتو وكبع سيدي ودات غادو نوسم اسلي وروا سيدي وحور دات كان ربي اني باشا قال انا وحو ما هينن رجل اعطى بي وانا غدعه لو غور يا صدح ديرا ستاب مويه رجل اعطى بي نين اني قدرتي وح كو بخيي ثم قدر بلانكي غوبي يلو كسو بخي واي نينك انا لا دوديا ما هيلي عفوا قال الله تعالى إلهي واحد دودة يعني نقل قلنا حديثك واحد دودة يوى الله حديثك حديث قدسي رجل أعطى بي أنا قدرت وحكبه إلهي مقعي بقبه وجهي وقبه ثم قدر إلهي مقعي وحرمين وقدرين وقدرين
يقوبيرد بو يكو جوابه نين قال لبا ورجل باع حرا عربت واغور ودغرن اسا ويس حق ويس اسكو دولان او اسدعان او اسكي لغا ادكادو غبديسي رغيسي بو ولا دوسن جري ايغو حر ايا ليبنيه ورجل ويباع حرا روح حر ابن ادم مركا دشان وحا اصل الحريه الاصل في الانسان الحريه الاصل في بني ادم الحريه احد والبو حر دشا اصل اهان اسغو حر أدونسك يأدونيمتك قدال بي كي مادان أسبابانا كينتا منها الكفر وكمدا حرا أحد حرا ومضح بنان إيبسدي فأكل الثمن العكس عني ليفصدي العكس نينك صدحا تنبا إذا كبت بادا إنينو إلهي دين سخيرا موين ورجل استأجر أجرا ونينك صدحا ونين شقالس وشقالس ضب شقو ويري قلو بي دسايا لول بي قديا هول بي قبانيا مساعد بيك شقين أيان عملك دونها قبتين استأجر وحصوك ليسي أجيرا أي نبض شقالة حوجي سمالي فاستوفى منه شقدي بكرم ما يست فاستوفى منه وكرم ما يست شقدي وقبا لا بد مني ولم يعطيه أجره مشارك سنة مصينين شقالة دين شقين بيش ما كده موت وحبلا ما يسكتك سوق مدوبات باكر وأنا سوق معك بالدمان دور هاي دولار كبا كعي ورسكت برتبا قاليود وبرت هذا وانو معي قوسي تدك ايدين شقين يا مساكين تا قال الاسلام اسك الهاليه هدي قال رب وين ايدن لدودي هذا النبي وايدين شغاو شايدا وايدين ديغلي رواه البخاري باب النهي عن المن بالعطيه ونحو نوجه والله سبحانه وتعالى عنه.